روزے دی صحیح نیت کیا ہے؟ وبصوم غد نویت من شہر رمضان، میں رمضان شریف دے کل دے روزے دی نیت کریندا پیاں۔ نیت بھئی ضروری شے ہے۔ انما الاعمال بالنیات، عمل دا دار و مدار نیت دے اتے ہے۔ بھاویں زبان نال کر گھنو نیت، بھاویں دل دے ارادے وچ نیت کر گھنو کہ میں کل دے رمضان دے روزے دی نیت پیا کرینداں، ݙوہائی ٹھیک ہن۔ کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عمرہ اور حج ادا کرݨ واسطے جیڑھے تشریف گھن آئے ہن، احرام وی ٻدھے نے اور اوندے بعد وی الفاظ نال نیت کیتی نے، اللہم انی ارید الحج والعمرۃ۔ معلوم تھیندے زبان نال وی نیت تھی ویندی ہے، دل دے ارادے دا ناں وی نیت ہے۔ باقی اساں کل دے روزے دی نیت ایں وجہ کنوں کریندوں کیونکہ کل شروع تھیندی پئی ہوندی ہے صبح صادق دے بعد، تے جیں ویلے اساں سحری کر تے نیت کریندوں، ہوں وقت صبح صادق کینی تھئی ہوندی، تے اساں صبح صادق کنوں پہلے ایں وجہ کنوں نیت کریندوں کہ کل دے روزے دی، کیونکہ صبح صادق توں بعد کل شروع تھی ویسے۔ ہیں وجہ کنوں بہتر اور صحیح الفاظ ایہے ہن، وبصوم غد نویت من شہر رمضان، میں کل دے رمضان دے روزے دی نیت کرینداں۔ زبان نال آکھ گھنو ٹھیک ہے، دل اچ نیت کر گھنو ولا وی ٹھیک ہے۔